پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ کاشتری عوامک ونن کہ تم تاون پن حق آزادی ہند حصول خاطر جدوجہد جاری، تاز ات جدوجہد پت کن اقوام متحدہ ضمانت تو بھارت تم وعدہ ان واضح اس آمت کر کوشر عوام کر ضرور پنہ آزاد مرض ست پن مستقبل فیصلہ، یہ وجہ کہ قریب 77 وری گئی کوشر عوام پنس ات حق آزادی ہندس مطالبس پہ نہ صرف قائم بلکہ امہ حق آزادی ہند حصول خاطر جدوجہد تو قربانی ہن عظیم تاریخ رقم کران آمت، یہ وجہ کہ پتمن 36 ورین دوران 1 لاکھ کھت زیادہ زون ہند نذران پیش کرنے ست ست مقبوضہ جموں تو کشیر مز بھارتی سامراج سند طرف غیر انسانی تو یچ حرب تو پتہ فاسٹسٹ نریندر مودی سند کشرین ہند زند روزن کروڑ بناون ریاست مقامی ملازم پنو اداروں مز بے دخل کرنے ست ست غیر ریاستی ہند مقبوض ریاست کن ادارن پہ تعینات کریں اتھ کن فاسٹسٹ مودی کشس عوامس یہ تاثر دیوان کہ تو چھو بھارتک شہری مگر زمینی حقیقت مقبوضہ جموں تو کشیر ہز یہ کہ فاسٹسٹ مودی بدحوسی مز مبتلا، یہ وجہ کہ غیر انسانی تو وشان پالسی جاری تھونے ست ست دنیا یہ تاثر دیوان کہ مقبوضہ ریاست مجھ نارملسی زن 10 لاکھ ہتھیار بند فوج وشان پالسی تحت مقبوضہ ریاست کن لکن ہند خون کران خیر یہ انسانی حقوقن ہز عالمی تنظیم مقبوضہ جموں تو کشیر مز بھارت کن غیر انسانی اختیارات پر تشویش باوان آئے تت کوشر عوام تہ صبر و استقامت تحت پنہ حصول آزادی ہندس مقصد کار بند کشس عوامس یہ آج تو امید کہ دہنے شی وچو آزادی ہند بہار بھارتس یم ریاست مز بے دخل سپدن تو ہرگاہ عالمی برادری یت خطس مز بد امنی تو کشیدگی یا غربت دور کرن یسان چھو تیل تس ضرور کشیر ہند مسلہ کشر عوام چی مرضی متعدد انزران خطر برو کن یون تاکہ کشر عوام ترائے آزادی ہندس فضس مز فرق تو پاک بھارت کشیدگی ختم سپدنس ست گھت خطس مز امن قائم۔